بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی دیوان ءِ آغاز ہمے دعا ءَ گوں کنیں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ، دین ءِ سر عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ مئے پروگرام موجود شیخ فدا الرحمن اور کوشش کنیں کہ ہرچ برات گوارے سوال استے انشاءاللہ تعالی مرچی پورا بباں۔ پرچہ کہ موسٹلی مردمانی سوال لیٹ اے واسطہ باں، لیٹ نہ باں، بلے مارا ایڈیٹنگ ءَ کمو ٹائم یک دو ہفتگ لگیت، ہمے واسطہ شمارا انتظار کنگ لوٹیت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش ئے، برابر خیریت ئے؟ شکر اللہ ءِ فضل و کرم، شما جوڑ وش ئے؟ اللہ ءِ احسان ئے۔ واجہ اولی سوال چی وڑیں کہ ما ہر جگہ جو استیں اذان بیتیں، یک نماز واسطہ اذان دیگ بیتیں، لوٹائینگ بیتیں، یکے اذان بیتیں، پدا اقامت بیتیں۔ تو اذان ءِ مطلب چی ایں، اشی لفظی معنی چی ایں، حدیث اور قرآن ءَ چہ کم اشی واضح کن۔ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ چہ درستاں چہ پیسر ما بزانیں کہ اذان یک عربی کلمہ ئے۔ جی۔ اذان معنی اعلان کنگ۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمائنی، وأذان من الله ورسوله، و اعلان انت چہ اللہ و آئی رسول ءِ نیمگا۔ جی۔ اور شرعی اصطلاح ما بچاریں، اذان ءِ معنی اعلان کنگ کہ نماز ءِ وقت داخل بوتگ گوں لہتے مخصوصیں الفاظاں، ہمے بانگ ءِ الفاظاں کہ اللہ اکبر، اللہ اکبر تاں لا الہ الا اللہ۔ جی ہاں۔ وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ اتک تو اولی کار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ کو آئی مسجد بست۔ جی۔ مسجد ءِ بندگ ءَ چہ بعد نماز بہ جماعت گوما وانگ بو۔ تو نماز ءِ جماعت ءِ وانگ واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابیاں مشورہ گے جی۔ کہ ما و شما چی بکنیں یک ہنچیں چیزے کہ مردم بزاناں کہ نماز ءِ وقت داخل ایں۔ آ زمانگ ءَ گھڑی و ٹیم وغیرہ نہ بوتا کہ مثلاً انچو بجہ فلان نماز ایں۔ پرچا اندازہ جنگ صحابہ کہ مردم چو اندازہ بجن تو فوراً نماز ءِ ٹیما بزن، اے چیز گران ایں، مردم کت نہ کن بغیر گھڑی و بغیر وہدا۔ جی۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ صحابیانی گم برا تاکہ آہانا دین اسلام ءِ بارہ آگاہی بداں، جی۔ تاکہ آہانی نماز گوں جماعت ءِ گوما ببی، پہ وقت و ٹیم ببی، درہا یک جاگہ بیایاں مسیت ءَ، تاکہ جماعت ءِ فضل ءَ محروم مباں۔ جی۔ تو صحابیاں لہتیا مشورہ کو کہ ما آسے روک کنیں تاکہ مردم شپ ءَ آسا گنداں یا روچ ءَ دوتاں گنداں، زاناں نماز ءِ وقت ایں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے قبول نہ کو، گوشتے اے مجوسیانی کار ایں کہ آس پرست انت تو آس ءِ عبادت ءَ کناں۔ جی۔ تو لہتیا گو سیٹی جنیں نماز ٹیم ءَ آواز سیٹی ءِ تاکہ مردم بزاناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ قبول نہ کو، گوشتے اے یہودیانی طرز و طریقہ ایں۔ لہتیا گو کہ ناقوس دو دار اتاں، یکے مستر و یکے کستر، چو وت ما وتا جت، اے ہنچیں یک آوازے ءَ سیٹی وڑیں یا دگہ کوکارے ءَ ہمشی ءَ استعمال کنیں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے درستیں چیز قبول نہ کتاں۔ تو یک صحابی کہ آئی نام عبداللہ بن زید ایں، جی۔ آئی ءَ ہمے گم و فکر برا حیال، درستیں صحابیاں لا شک اے گم و فکر و حیال برا کہ ما کجائیں مشورہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بدیں تاکہ آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دوست ببی۔ جی۔ تو عبداللہ بن زید گوشی کہ ما شپا واب اتاں، ما واب دی، واب توکا یک مردمے آہیا ناقوسے یا ہمے بزاں دار وڑیں کہ دو دار جنئے آواز کن، من توار کو کہ اے اللہ ءِ بندہ، آیا تو اے دارا بہا نہ کنے کہ اشیا ما بزوریں؟ تو آئی بیان فرمائنت کہ شما اشیا چون کنے؟ گوشی من گو تاکہ ما اشیا بجنیں نماز ءِ وقتا مردم بزاناں کہ واب ءِ توکا نماز ءِ وہد ایں۔ آئی بیان فرمائنت کہ آیا من ترا انگہ شتریں چیزے مگوشاں؟ فرمائنت چی ایں؟ ہمے کلمات گوشتاں، اللہ اکبر، اللہ اکبر، تاکہ آخر لا الہ الا اللہ۔ تو عبداللہ بن زید رضی اللہ عنہ صحبہ کہ پاد ات، اتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا۔ بیان فرمائنت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دوشی من چوشیں واب دیتا۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم خوش بوت و گل بو، گوشتے، انشاءاللہ حقیں و راستیں وابے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ تو برو بلال رضی اللہ عنہ ءَ اے بانگ ءِ الفاظاں بگوش گوں، تاکہ ہما بانگ بدن، پرچہ آہی پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اندی صوتا منک۔ علماء گوشن اشی معنی ہمشیں کہ یا چہ آواز ءَ مستریں، آئی آواز بستریں یا آئی گوٹ ہم وشتریں، یعنی دوئیں معنی بوت کناں۔ جی ہاں۔ تو آئی بلال رضی اللہ عنہ ءَ بانگ ءِ الفاظ گوشتاں، وہدے کہ بلال رضی اللہ عنہ ءَ بانگ دا، حضرت عمر رضی اللہ عنہ ءَ ہمے آواز اشکو، آ ہم تچان تچان اتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، گوشتی، یا رسول اللہ، اللہ ءِ قسمیں کہ من ہم واب دیتا، ہمے الفاظ من دیتگاں، بانگے یعنی واب تہا منا گوشگ بوتگاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، یقیناً اے راستیں اور حقیں وابے۔ بانگ ءِ معنی یکے اللہ ءِ کبریائی و مزنی، آئی وحدانیت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رسالت ءِ اقرار آئی تہا مانا۔ جی۔ کہ مردم گوشی اللہ اکبر، اللہ اکبر، یعنی اللہ رب العالمین چہ درستاں مستریں۔ اے کائنات ءِ تہا چہ ذاتا چہ مستریں ذات، مستریں شخص اے جہان ءِ تہا نے۔ جی۔ اشہد ان لا الہ الا اللہ، من گواہی دیاں کہ بید اللہ ءَ اے جہان ءِ تہا معبود برحق نی، عبادت ءِ حقدار تن تنہا اللہ رب العالمین ایں۔ جی۔ اشہد ان محمد رسول اللہ، من گواہی دیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نام فوراً چہ اللہ ءِ وحدانیت ءَ چہ بعد پیداگیں۔ جی۔ پرچا کہ اللہ رب العالمین ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم داتگ و آخری نبی کتگ۔ اولا مردم ہمے گواہی ءَ داں کہ اشہد ان لا الہ الا اللہ، من گواہی دیاں کہ نیست معبود برحق، عبادت ءِ لائق اگاں یکے ہا، آ تن تنہا اللہ رب العالمین ایں۔ جی۔ اشہد ان محمد رسول اللہ، من اے گواہی ءَ دیاں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءِ قاصد و نبی ایں، دیم داتگیں رسول ایں۔ حی علی الصلاۃ، حیا، اے بلوچی ءَ ہم ہمے معنی ءَ داں، بزاں حیا کن، جلدی جلدی بیا۔ جی۔ نماز ءِ نیمگا۔ حی علی الفلاح، حیا کن، جلدی جلدی بیا کامیابی ءِ نیمگا، پرچا کہ پدلیں کامیابی انسان ءِ نماز ءِ تہا ایں۔ جی۔ اگاں یک مردمے دنیا ءِ تہا ستر وش، گل و خوشحال ایں، بلے آ نماز نہ کن، بزاں حقیقت ءَ تباہ و برباد ایں، آئی زندگی پہ خرابی گوزگا ایں۔ جی۔ پرچا بغیر نماز ءَ انسان ءِ جاگہ جہنم ءِ آس ایں۔ پدا ہمے گواہی ءَ دیما داں کہ اللہ اکبر، اللہ اکبر، اللہ چہ درستاں مستریں، اللہ چہ درستاں مستریں۔ آخر ءَ پدا اللہ ءِ وحدانیت، لا الہ الا اللہ، کہ نیست معبود برحق بید یکیں اللہ ءَ کہ عبادت ءِ حقدار ایوکا ہما ذات ایں۔ بے شک، جی۔ اے بانگ وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ اتک تو مشورہ دیگا بعض صحابیانی ہمے واب صحابی ءَ واب ءِ تہا دی تو 1 ہجری ءَ وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہجرت کو مسجد بنانگا چہ بعد کمکیا چہ بعد مدتیا بعد اے بانگ شروع بو۔ جی، جزاک اللہ خیر۔ دگہ واجہ سوال اش انت کہ ما گنداں مردم جو استیں خودکشی سر عام ایں، باز جاگہ مردم خودکشی کناں۔ لہتیں مردم تو محبت ءَ چہ ناکامی بی خودکشی کن، لہتیں مردم جو استیں کولی کہ آ زمین ءِ واسطہ خودکشی کن، لہتیں مردم باز مسئلہ مصیبت سرا کن خودکشی کن۔ تو لہتیں مردم اللہ ءِ راہ ءَ روتیں خودکشی کن یا کہ وترا کشائینیتیں۔ تو اے چیز جائز ایں کہ بغیر اللہ سبحانہ تعالی دگہ چیزے سرا یا کہ محبت یا کہ زمین سرا خودکشی بکن؟ جی، اولا ما بزانیں کہ آیا خودکشی اللہ ءِ راہ واسطہ جائز ایں یا نہ؟ جی۔ آیا اسلام خودکشی ءَ منی کہ تو خودکشی بکن، مثلاً تورے جہاد میدان ءَ برو، بم بلاسٹ بکن و وتی دشمنانی تہا؟ جی۔ اسلام ہم اے چیزا نہ منی۔ جی۔ خودکشی اللہ ءِ راہ واسطہ ہم جائز نہ ایں۔ پرچا؟ پرچا اسلام اتکا ہمے واسطہ کہ مسلمان ءَ امن بداں، آئی جان ءِ حفاظت ءَ بکن۔ اسلام نگوشی کہ تو برو وتی جان ءَ بے وسرا قربان بکن اللہ ءِ راہ ءَ، ہاں تو وتی جان ءَ قربان بکن، اسلام ترا اے حکم ءَ داں۔ جی۔ بلے اللہ رب العالمین نگوشی کہ تو برو پہ زور الم ءَ وتا ضرور بکش کہ من بمران و لہتے بکشاں۔ جی۔ اللہ رب العالمین گوشی وتی جان ءَ منی راہ ءَ قربان بکن، ولے وتی بچارینگ ءِ کوشش ءَ بکن۔ جی۔ اے جہد ءَ بکن کہ من وتی دشمن ءَ بجناں، بلے وتی حفاظت ءَ بکناں۔ جی۔ پرچہ اسلام ءِ جند اتکہ مردمانی امن ءِ واسطہ، مردمانی زندگی ءِ واسطہ۔ اسلام ہچبر خودکشی ءِ اجازت ءَ پہ جہاد ءِ واسطہ نہ داں۔ جی۔ تو محبت و دوستی و زمین وغیرہ ءِ واسطہ تو لاشک گنت، ہچ وڑیں جوازے نے۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمائنی، ولا تقتلوا انفسکم، وتا وتی دستانی گوما وت مکشے۔ چدا چہ مراد خودکشی ہم بوت کن۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من قتل نفسه بشيء في الدنيا عذب به يوم القيامة، ہر کسے کہ یک چیزے گوما وتا اے دنیا ءِ تہا بکشی، قیامت ءَ آ جہنم ءِ آس ءِ تہا پمو ہمے عذاب ءِ تہا مبتلا بی، پمو وتا ہمے وڑا کشی۔ اگاں یکے چہ کوہ ءِ سرا دور بکن، آ پمو جہنم ءِ آس ءِ تہا ہمے عذاب ءِ تہا مبتلا بی۔ اگاں یکے وتا کارچے بجاں یا زہرے بوا یا تیرے بجاں یا خودکشی بکن، آ جہنم ءِ آس ءِ تہا پمو ہمے عذاب ءِ تہا مبتلا بی، ہمے سزایا تا پمون داں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، آ پبنانی پبن جہنم ءَ خالدا مخلدا، یعنی علماء گوشنت یک مزنیں مدتیا۔ شی معنی اے نہ کہ ابدانی ابد چو کافر وڑا، پرچہ اگاں مسلمان خودکشی کن، اشی سزا مزن ہے کہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو آ جہنم ءَ روت تا مزنیں مدتیا جہنم ءِ تہا بی۔ جی۔ تو یقیناً جہنم ءِ آس یک منٹے واسطہ ہم برداشت نہ بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اگاں جہنم ءِ کمتریں عذاب یک مردمے پاد ءِ چیرا اشکر ایر کنگ بہ بی، آئی دماغ جوش ورگا لگی۔ یعنی اے اندازہ خطرناک ہے، جہنم برداشت جاگہ نہ ہے۔ اور جائز ہم نہ ہے کہ مسلمان ءِ واسطہ کہ آ موت ءِ تمنا یا بکن، خودکشی وتی جاگہ۔ جی۔ موت ءِ تمنا کنگ جائز نہ ہے۔ اسلام خودکشی ءِ اجازت ءَ چون داں کہ یک مردمے پہ دوستی ءِ واسطہ یا پہ زمین واسطہ یا پہ دگہ چیزے واسطہ وتی جندا قربان بکن، وتی جندا بکشی کہ من وتا قربان کناں پرے چیز واسطہ، بلکہ اسلام گوشی وتی حفاظت ءَ بکن، وتی مردمانی حفاظت ءَ بکن، وتی جان ءِ حفاظت ءَ بکن، اللہ ءِ داتگیں سوج ءِ راہ و رہبندانی سرا برو۔ البتہ اگاں یک مردمے خودکشی کن، اشی معنی اے نہیں آ چہ اسلام ءَ در اتک۔ اسلام ءَ چہ در نیئے، آئی واسطہ استغفار کنگ ہم مردم گناہ، ما آئی واسطہ استغفار کت کناں کہ اللہ آئی گناہ معاف بکن۔ جی۔ پرچہ اللہ رب العالمین بیان فرمائنی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء۔ اللہ آ مردماں نہ بخشی آ کہ گوں اللہ رب العالمین ءَ شرک بکن، بغیر مشرک ءَ اللہ رب العالمین ہر کس ءَ کہ بلوٹی معاف کن۔ اے ہمائی رحمتانی کشادگی ایں۔ بلے اے وعدہ اللہ ءَ کتا کہ من مشرک ءَ معاف نہ کناں۔ البتہ علماء گوشاں کہ آئی استغفار جہراً لوٹگ مہ بی مردمانی دیما، پرچا کہ آئی ہنچیں بلاہیں جرمے کتا تاکہ مردم بزاناں کہ اے جرم ءِ سزا چہ اندازہ مزن ایں۔ جی۔ پرچا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو تا مزنیں وہدے ءَ جہنم ءِ آس ءِ تہا بی۔ اور ہمے وڑا آئی نماز جنازہ ءَ ٹوہیں علماء ہم مرواں، بلکہ عام مردم آئی نماز جنازہ ءَ بوانینی، تاکہ مردم آگاہ بباں کہ یک بلاہیں جرمے اور بلاہیں گناہے، تاکہ مردم چہ وتا دور بداراں۔ جزاک اللہ خیر۔ اچھا شیخ صاحب، یہ سوال ہے، سوال اش کہ عدت دوران اگر یکے سور بکن تو آ سور بیتی نہ بیتی، دومی استیں شے کفارہ استیں یا کہ نہ؟ جی، اول ما بزانیں عدت دو قسمیگاں۔ جی۔ یکے کہ آئی لوگ واجہ وفات بی یا یکے آئی لوگ واجہ آئی طلاق بداں۔ جی۔ البتہ اگاں یک مردمے لوگ واجہ وفات بو، آئی عدت 4 ماہ و 10 روچ انت۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمائنی، والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسهن اربعة اشہر وعشرا۔ و ہما مردم کہ بمرنت چہ شما و یلہ بکننت جنینا، گڑا ودار بکننت، یعنی آہانی جنین 4 ماہ و 10 روچ۔ جی۔ اے ہما جنین عدت انت کہ آہی مرد وفات کن۔ جی۔ بلے اگاں یک مردمے لوگ واجہ وفات کو، جی۔ تو اگاں آ جنین حامل ء، آئی ء چکے لاپا ہستہ، تو آہی عدت 4 ماہ و 10 روچ نہ انت۔ اچھا۔ آئی بارہ اللہ رب العالمین بیان فرمائنی، وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن۔ ہما جنین آدم کہ آہی ء حاملیں چکے لاپا ہا، آئی عدت گوں چکے آرگا ختم بی۔ توری اگاں مرد وفات مرچی بو، 2 روچا بعد چک پیداک بو، آئی عدت ختم۔ جی۔ توری ہمے وڑا اگاں 4 ماہا چہ گیش گوست، 5 ماہا بعد چک پیداک بو، آئی عدت ہمے 5 ماہ ہیں۔ یعنی آہی عدت گوں چکے آرگا ختم بی۔ آئی کہ چک لاپا نی، آہی عدت 4 ماہ و 10 روچ ہیں۔ جی۔ اور یکے طلاق، کہ اگاں آہیا طلاق داں، طلاق یک طلاقے داتے یا دو طلاقے دا، اگاں یک طلاقے داتے ہم تا آ 3 ماہا مرد رجوع کت کن، دوبارہ وتی لوگی کرا شت کن، آئی حق ہا۔ جی۔ اور ہمے وڑا اگاں آئی سئیں طلاق ہم داتاں، ہم آئی 3 ماہ ودار کنگیں، آئی عدت ہیں۔ اللہ رب العالمین بیان فرمانی، والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء، کہ ہما جنین کہ آ طلاق دیگ بوتگاں، آ سے طہرا، یعنی 3 ماہا انتظار بکناں، اے آہانی عدت ہیں۔ جی۔ البتہ عدت درمیانا نکاح کنگ بالاجماع حرام ہیں، ہچ وڑا جائز نہ ہیں۔ جی۔ اگاں یک مردمے نکاح بکن، آئی نکاح نبی۔ اللہ رب العالمین بیان فرمائنی، ولا تعزموا عقدة النكاح حتى يبلغ الكتاب أجله، کہ نکاح گرنچا مبندے تاں وہدی کہ آ وتی عدتا توام بکن، وقتی کہ عدت ختم بی، نو مردم نکاح کت کن، پیسرا نہ۔ جی۔ اگاں یک مردمے زاں کہ عدت درمیانا نکاح کنگ ناجائز انت تو پدا نکاح کو، لہتے علماء گوشی توبہ نعوذ باللہ، آ بزاں زانی زناہ مرتکب بوگائیں، پرچہ کہ آئی نکاح نہ بی، جی۔ زانتگی و نکاح کتا۔ بلے البتہ اگاں یک مردمے نزاں، جاہل، آئی کرا علم و زانت نیست، آئی نکاح کو، پدا اگاں عالم سرپد بوتا، مردم سرپد بوتا، آہانا دوبارہ جدا بکناں۔ اچھا، بلے دوبارہ آہانی نکاح بوتا، دوبارہ مرد چہ جنا جدا کنگ بہ بی، تاکہ آ جن وتی ساری عدتا پورا بکن۔ وہدے کہ عدتی پورا کو، دوبارہ اگاں جن راضی بو گوں شی گوما نکاح کنگا، دوبارہ نکاحش دات کناں۔ جمہور علماء نزدیکا اگاں جن راضی نہ بو، نکاح دیگ نہ بی۔ شی کفارہ نیستے کسے کو؟ شی کفارہ نے۔ جی۔ شیخ صاحب، دگہ سوال شے، گوہارے ہمارا فون کتگ، میسج کتگ کہ جو استے منی یک چکے استیں، ساری نشہ کتا۔ تو من نشہ علاج کتا، بلے مرچی دور توکا انو کہ علاج بوتا، لوگا نشتہ وتی خیالاتن توکا گم ہے، نہ کاروبار کا، نہ لوگا خیال کنتے، اور نہ ہی دگہ جو استے دنیای علوماں گوارا کار استے، یعنی وتی وڑائیں۔ گوار سوال اشیں کہ اشی واسطہ وظیفہ ہے، دعا ہے، استغفار ہے، چیزے استیں تاکہ من پکنی چکو واسطہ اللہ رحم پکم۔ جی، البتہ چشیں خاصیں وظیفہ و دعا ہے چیز پرے واسطہ خاصیں دعا ہے نہیں کہ مردم ای دعا یا بلوٹی۔ جی۔ بلے مردم چہ اللہ رب العالمین رحمتاں چہ ناامید مبی۔ جی۔ اللہ رب العالمین کرا دستان چست بکن، فریاد و زاری بکن، پرچہ دلانی تاب دیوک ہما ذات ہیں۔ بے شک۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، مردمانی دل، اللہ رب العالمین لنکک مردمانی دلانی تہا انت، چی وڑا کہ تابی بدن، ہما وڑا دلا پر چکرینی۔ بے شک جی۔ مردم دعا بکن، ایمات فریاد و زاری بکن، چہ اللہ رب العالمین کرا چاہے رحمتاں چہ ناامید مبی۔ جی۔ اولی چیز دعا ہیں۔ دعا ء لہتے خاصیں وقت ہا کہ ای دعایاں، ای وہداں دعا شت قبول بی۔ جی۔ چاہاں چہ یکے مثلاً پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، من تعار فی اللیل فقال، ہر کسے کہ شپا بیدار بو، شپے وہدی ہنچو وابیں پچ درہے، وتی زبان ء فوراً ہمے کلماتاں بکشی، لا حول، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ، ہر کسے کہ اے ششیں ہپتیں کلماتاں چہ وتی زبان ءَ بکشی، پدا اگاں آئی استغفار کت و اللہ رب العالمین آئی گناہانا معاف کن، آئی دعائے لوٹے، آئی دعا قبول کنگ بی، آئی نمازے ونت، آئی نماز قبول کنگ بی۔ یعنی ہمے الفاظاں وتی زبان ءَ بکشی، آسانیں الفاظاں، گران نہ۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ۔ شش الفاظاں۔ اے گیشتر مردمانا یاد، ہمے ترتیب ءَ گوما اے الفاظاں بگوشی، پدا اللہ کرا دعا بکن۔ دعایانی قبول کنوک اللہ رب العالمین۔ ہمے وڑا شپ ءِ نیم ءَ، شپ ءِ آخری حصہ ءَ، شپ ءَ مثلاً پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر شپ ءِ آخری سیمی حصہ ءَ اللہ رب العالمین دنیا ءِ آسمان سرا کئے۔ گوشی، آیا چوشیں مردمے ہا کہ استغفار کن، من آئی گناہاں معاف بکناں؟ آیا چوشیں مردمے ہا کہ دعا لوٹی، من آئی دعایا قبول بکناں؟ آیا چوشیں مردمے ہا منا چیزے فریاد و زاری کن، من آئی بدیاں؟ اے شپ ءِ آخری سیمی حصہ، مثلاً تو شپ ءَ ہنو 12 گھنٹہ، مثلاً شپ، تو شپ ءَ سے جاگہ تقسیم بکن، آخری چاریں گھنٹہ باں۔ یعنی شپ ءِ فجر بانگا چہ 3 گھنٹہ پیسر، 4 گھنٹہ پیسر، ہمے ٹیم مردم پاد ءَ، شپ ءِ آخری حصہ، اے ٹیم ءَ ہم اللہ رب العالمین دنیا ءِ آسمان ءِ سرا کہ ہما وڑا کہ رب العالمین ءَ زیب داں، مردم دعا بلوٹی، فریاد و زاری بکن۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يرد الدعاء بين الأذان والإقامة، بانگ و اقامت ءِ درمیان ءَ دعا رد نہ بی، یعنی اللہ رب العالمین دعا یا قبول کن۔ بانگ و اقامت ءِ درمیان ءَ ہم مردم دعا بلوٹی، پر وتا، پہ وتی چکاں۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اے ٹیما کہ ہور نازل بی، اے ٹیما دعا رد نہ بی، اللہ رب العالمین دعا یا قبول کن۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وقتے کہ شما مرگ دی کروس بانگ دیگا، تو اے ٹیما دعا بلوٹے، پرچا کہ وقتے کہ آ بانگ دنت، فرشتہ گندگا ایں، ملائکہ گندگا ایں۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر کسے کہ یونس علیہ السلام ءِ دعایا بلوٹی، کہ یونس علیہ السلام ءِ دعایا بلوٹی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، تو اللہ رب العالمین آئی دعایاں قبول کن۔ اور دعائے گوما ہم علاج ضروری ایں۔ یک کہ علاج بکن، علاج ءَ چہ بعد ما گندیں بازیں مردم دعائے گوما علاج ہم ضروری ایں۔ اور علاج ءِ گوما ہم سوسائٹی سنگتانی تبدیلی ہم ضروری و المی ایں۔ جی ہاں۔ بچا مردم یک کارے کن، آئی درستیں اسباباں بزوری۔ جی ہاں۔ مثلاً اولی چیز ضروری کہ وتی چک ءِ علاج ءَ بکن۔ اشکا پہ علاج ءِ کنگا چک شر نہ بی۔ جی ہاں۔ دستاں اللہ ءِ بارگاہ ءَ چست بکن، چمائی فریاد و زاری بکن کہ شفا دیوک، بیماریانی، دلانی تاب دیوک اللہ رب العالمین ایں۔ جی۔ یعنی اول علاج ہم بکن، دومی دعا ہم بکن، سیمی کوشش بکن وتی چکا ہما سوسائٹی کہ ساری آہانی ہمراہ بوتا، ہما سنگت کہ نشہ ءِ تہا مبتلا ایں، اے بیماری ءَ، آہانی گوما مکمل وتی رابطہ یا کٹ بکن، آہانی گوما رابطہ مکن۔ جی۔ پرچا؟ پرچا کہ وتی خیرا بلوٹی، کمکے مردم غور بکن، کمکے فکر بکن۔ آ ٹیما کہ علاج کن تو در کے، بلکہ آ ٹیما کمکے آئی دماغ تازہ ایں، گپے زوری گوش داری، آئی ءَ سوج و سر بکن کہ اے سنگت کہ ترا پہ نشہ ءِ نیمگا براں، اے تئی دوست نہ اں، جی۔ اے بلکیں تئی دشمن اں۔ پرچا؟ پرچا کہ اے تئی زندگی ءَ تباہ کنگا اں۔ تئی زندگی چمشانی وجہ ءَ خراب بوگا ایں۔ بلکیں ہما ساری ئیں سنگت کہ نشہ ءِ تہا مبتلا نہ اں، گوں ہماہانی گوما دوستی، آہانی گوما سنگتی، نند و نیاد، گپ و تران بکن اور پر وتا ہنچیں سنگت در بگیجی کہ آ سنگت آئی تربیت ءَ کناں، آئی ءَ مات و پت ہم سوج بدیاں، پرچا ہر مات و پت زان کہ بازار، وتی بازار ءِ کجام گونڈو شریں، کجام ہرابیں، آئی ءَ سوج بداں کہ اشی و اشی ہمراہ بو، چشانی ہمراہی ءَ وتا دور بدار۔ انشاءاللہ اگاں اے چیزاں بکن، سئیناں یک مردم یک جاگہ، اول علاج، پدا دعا، پدا وتی ہما سوسائٹی ءَ بدل بکن، شریں مردمانی ہمراہ ببی، تو انشاءاللہ آئی علاج بی، مردم چہ اللہ ءَ ناامید مبی۔ انشاءاللہ۔ شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ چونکہ حق مہر مرد واسطہ، مرد سرا فرض انت کہ وتی جنا را حق مہر بداں، بلے اگر حق مہر مخصوص آئی جو است مقرر بوتاں، بلے حق مہر مقرر بوت، اگر جنینا وتی حق مہر خاوندا را معاف کتاں، یعنی کہ وتی مردا را معاف کتاں، تو مردا را معاف با یا کہ نہ پدا بھی دئیگی انت؟ اول اے چیزا ما بزانیں چہ درستاں پیسر کہ مہر جنین ءِ حق ایں۔ جی۔ نہ مہر جنین ءِ پت ءِ حق ایں، نہ جنین ءِ برات ءِ حق ایں، نہ ناکو ءِ، نہ رشتہ دار وارثے ءِ۔ جی۔ اے مہر کہ دیگ بی، اے صرف ہما جنین ءِ جندیگ ایں، آہی مالک، آہی مستر ہما جنین ایں۔ جی۔ کس ءَ اختیار نی کہ بغیر جنین ءِ اجازت ءَ یکے مہر ءَ معاف بکن۔ جی۔ آئی اجازت نی تہ ہما وقتا کہ جنین جند وت راضی بہ بی۔ جی۔ البتہ اگاں یک مردمے ءَ ہما مہر کہ لکھتا ایر، مثلاً انچو وقتا ترا دیگی ایں۔ جی۔ اور آ ٹیم پورا بوت تو جنین ءِ لوٹگا ایں، آئی ءَ گنجائش ہست و انگت ءَ مدنتے، اے اللہ ءِ کرا مجرم ایں اور ظلم کنگا ایں۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، مطل الغنی ظلم، کہ اگاں یک مردمے ءَ گنجائش ہا زر ءِ، آ مہران دیگ ءِ، اور آ مہران طلب کنگا ایں کہ منی مہران بدے، انگت ءَ نہ دنت، اے ظلمے اور اے وڑیں شخص اللہ رب العالمین ءِ کرا گناہگار ایں۔ جی۔ پرچہ مہر یک وامے، ہنچو کہ تو یک مردمے کرا، مثلاً من تئی کرا لہتے پیسہ وام کناں، نوں آیا شی معنی ہمشی من باندا ترا مدیانا کہ من وام کتاں ختم، نوں من بے حال بباں۔ مئے گیشتر ماحول تہ ہمے چیز ہستیں کہ جنین ءِ ہما حق و مہرے کہ بندگ بی نکاح ٹیما، پدا چہ آئی مرد مکمل بے حال ایں۔ جی۔ آئی فکر و حیالی نی، بلکیں اے مرد ءِ گردن آیاں تہ ہما وقتا تک کہ مرد شاں ادا بکن۔ جی۔ اگیں ادا اش مکن، اللہ رب العالمین ءِ کرا مجرم ایں۔ جی۔ ہاں، اگاں یک مردے مثلاً تنگیں، ہما وام ءِ چیزے مہر کہ آئی سرا ایراں داتے نہ کتاں دیرا، اگاں وقت و ٹیم پورا بوت تو بایدیں آہی لوگی آئیا وہد بداں، آئیا کمو ٹیم بداں۔ جی۔ انچو اللہ رب العالمین بیان فرمائنی، وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَى مَيْسَرَةٍ۔ اگاں یک تنگ دستیں مردمے گڑا آ وہد دیگ بہ بی تاکہ یک ہنچیں وقتی آئی گنجائش و وسا بہ بی۔ جی۔ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ اگاں شما آہانا معاف کنے، عام وامے بی یا ای بی، اے شمئے واسطہ بہتر ایں۔ البتہ ای کہ جنین ءِ جند آیا وتی مہرا معاف کت کن نہ کن وتی مردا، اگاں جنین عاقلے، بالغے، صحیح و سلامتیں، گنوکے نہ ایں، عقل و ہوشا برابر ایں، اگاں وتی مردا وتی مہرا معاف کن یا نیمے معاف کن، جمہور ءِ کرا جائز ایں، اشی تہا ہچ وڑیں ممانعت نی۔ اللہ رب العالمین بیان فرمانی، ہما جنینانی بارہا کہ آ طلاق دیگ باں، پیسر کہ نکاح وانگا چہ بعد طلاق دیگ باں، پیسر کہ آہانی لوگ واجہ آہانی کرا برو۔ اللہ رب العالمین بیان فرمانی، وَإِن طَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ وَقَدْ فَرَضْتُمْ لَهُنَّ فَرِيضَةً فَنِصْفُ مَا فَرَضْتُمْ إِلَّا أَن يَعْفُونَ۔ اللہ رب العالمین بیان فرمانی، آ کہ وتی جنیناں طلاق دیاں، پیسر کہ جنینانی کرا برواں، ہر مہرے کہ بندگ بوتہ، آئی واسطہ ضروری و المی کہ مہر نیما بداں۔ جی۔ یعنی یک مردمے آ نکاح کو، ہاں۔ مہر بندگ بوت، تئی مہر انچکیں، بلے پیسر مرد لوگا برو وتی جنی طلاق دا، اے مرد ءِ سرا ضروری ایں کہ وتی حق مہر ءِ نیم ءَ جنین ءَ بداں۔ جی۔ اسلام ءَ واجب کتا۔ جی۔ الا ان یعفون، ابید ایشی کہ ہما جنین جند معاف بکن۔ اگاں جنین ادا معاف کن یا نکاح ءَ بعد معاف کن، جنین ءَ اختیار ہا۔ اللہ رب العالمین بیان فرمانی، فَإِن طِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نَفْسًا فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا۔ یعنی نوں اگاں آ ویل بکننت پہ شما چیزے چہ ہما مہرا کہ بندگ بوتا، گڑا آئیا شما وارت کنے پہ وشی وشتامی، یعنی ہچ وڑیں ممانعتے نی۔ یعنی جنینا اختیار ہا، جنینا دی کہ منی لوگ واجہ گوں من شریں، شریں اندازیا چکانی خدمت وغیرہ درستاں کنگائیں، وتی حق مہر مردا معاف کو، معاف کت کن۔ توری ہمے وڑا حق مہر مردا داتا، جنینا پدا واپس کو، بزور حق مہر تئی من ترا داتگاں، من نہ لوٹانے ترا معاف ایں، اشی ہم جواز ء، ہچ وڑیں ممانعتے نے۔ شیخ صاحب، دگہ سوالے ہستیں۔ سوال اش انت کہ ما گنداں کہ فرض نماز ءَ مردم لوڑا اوشتاتگاں، فرض ءَ جماعت واناں، بلے سنت ٹائم بیت مردم وتی جگہ چینج کناں، یعنی آ جگہ اوشتاتگاں، اودا چہ پشتا رواں۔ تو اے اللہ رسول ثابت ہے کہ سنت دگہ جاگہ بان، فرض دگہ جاگہ؟ جی، سنت ہمشیں کہ مردم فرض نماز و نفل نمازا کسانیں فاصلہ یا گپے چیزے بکن۔ اچھا۔ یعنی یا وتی جاگہ بدل بکن یا گپے چیزے بکن۔ یعنی مراد ہمشی کہ اگاں یک مردم یا لہتے علماء گوشی ذکر و اذکار وانتاں، اے وت مراد یک گپے۔ اچھا۔ یا مثلاً یک مردم یا نماز ختم کو، کشا مردم نشتگا گناہ گوما گپے چیزے جا، پدا وتی سنت ہمے جاگہ وانی ہم پروانے۔ اچھا۔ بلے اگاں یک مردم یا مثلاً گپے چیزے نہ جا، گڑا کمکے وتی جاگہ بدل بکن، بہتر و شتریں سنتیں۔ پرچہ تاکہ فرض و سنتانی درمیانہ کسانیں فرقے بہ بی، فوراً فرضا ختم کن، ڈائریکٹ سنتا شروع مکن۔ اول و ہما بہتر و شتر ہمشیں کہ مردم اذکار ہم بوانے کہ آئی بلاہیں اجر و مزے۔ جی۔ مثلاً مردم فرض نماز ختم کن، لہتے اذکاراں 33 رندا سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، ایدگہ اذکاراں بوانے، پدا نوں کمکے وتی جاگہ بدل کن، اے بہتر و شتریں۔ جی۔ حدیث ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، آیا چہ شما یکے اے چیزا کت نہ کن کہ نمازا ختم کن، کمکے دیما بکنزی یا پشتا یا راستیں کشا یا چپیں کشا، یعنی جی۔ پدا وتی نفل نمازاں بوانی۔ جی۔ اور ہمیں وڑا معاویہ رضی اللہ عنہ حکم دا کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم دا کہ ما یک فرضی نمازے گوں نفلا ہور مکنیں تاکہ گپے بجنیں یا درائیں، جی۔ یعنی وتی جاگہ بدل بکنیں۔ جی ہاں۔ سنت ہمشے کہ مردم وتی جاگہ بدل بکن، اور بہتر و شتر ہمشے کہ مردم سنت مسیت موانی، پرچا کہ سنتانی وانگ لوگا افضل تریں۔ ہنچو کہ فرض نماز وانگ مسیت افضل تریں، ہمیں وڑا سنتانی وانگ لوگا افضل تریں۔ بلے یک مردمے اگاں زان لوگا ما رواں مشغول باں، گونڈونا نیلا مصروف باں، من اودا وقت نہ رسی، لوٹتے ہمدا وتی سنتاں بوانی، گڑا بہتر ہمشیں اگاں مردمے گوما گپے جا، پدا وتی نماز ہمدا بوانی جاگہ سرا، اگاں جاگہ بدل کن، اے وشتریں شتریں۔ مہربانی۔ واجہ دگہ سوال اش انت کہ ما گنداں مسجد ءِ توکا اشتما بخور جناں، خوشبو جناں۔ تو براتی ءِ سوال انت کہ اے بخور اور خوشبو نمازیانی واسطہ یا کہ نہ مسجد ءِ واسطہ ضروری انت؟ دومی، قرآن ءَ خوشبو دیگ، اے حدیث ءَ چہ ثابت انت؟ جی، اول ہمشیں کہ مسیت ءِ خوشبو جنگ شریں چیزے۔ جی۔ پرچا کہ مسیت زمین ءِ تہا اللہ رب العالمین ءِ دوستریں جاگہ ءَ مسیت ایں۔ جی ہاں۔ کہ اودا اللہ ءِ ذکر، اللہ ءِ عبادت، اللہ ءِ یاد کنگ بی۔ جی ہاں۔ یقیناً یک مردم مسیت ءَ خوشبو جاں، آئی اجر و ثواب رسی، پرچا اللہ رب العالمین ءِ لوگ ءِ صفائی ءَ لوٹگائیں۔ جی۔ اللہ رب العالمین ءِ لوگ تاکہ وشیں بو بکن، آ عبادت ءِ جاگہ ایں۔ ہنچو کہ مردم وتی جند ءِ لوگ ءَ خوشبو جاں، وتی جند ءَ سینٹ و عطر جاں، جی۔ اللہ ءِ لوگاں ہم ہنچو دوست بدارے کہ اللہ رب العالمین ءِ لوگیں، مردمانی عبادت کنگ ءِ جاگہ ایں، تو انشاءاللہ آئی ءَ اجر و ثواب ہم رسی۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت، حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حکم دا کہ ما مسجد ببندیں بازاران و میتگانی تہا اور آہانا صاف بکنیں و آہانا وشبو بجنیں، یعنی آہانا پاک و صاف بکنیں۔ جی۔ چدا چہ مراد خوشبو ہم بوت کن کہ تو مسیت ءَ خوشبو جنے تاکہ یک مردمے نماز ءَ کہ آ کم و نفسی مطمئن بی، مسیت وشیں بوئی آئیں، تاکہ وشتریں مسیت ءَ آیگ، تاکہ مردم ءَ تکلیفی چیزے ہم نہ بی، وشی مسیت ءَ ہم ماری، گوں خوشی ءَ گوں اللہ ءِ عبادت ءَ کن۔ یکے مسیت ءِ تہا عطرے، مثلاً سوچکی وغیرہ چیزے جاں، قرآن ہوں چشی وشبو زوراں، پرشی ممانعت نے، بلے اے نہ کہ یک مردمے ایوکا قرآن ءَ گوشی من وشبو جناں، چوشیں یا سنتیں، سنت نہ ایں۔ اشی اگاں یکے لوگا جنت قرآنانی کرا باگوں تاکہ وشبوئی زوراں، پرشی پرواہ نہ، انشاءاللہ آئی ہما نیت ءِ ثواب رسی۔ جی۔ بلے اے مردم مگوشی کہ سنتیں، برو عطر بجن تو یا خوشبوئی بجن۔ البتہ قرآن اللہ رب العالمین ءَ داتہ پہ وانگ ءِ واسطہ، پہ عمل کنگ ءِ واسطہ۔ یک مردمے کہ اللہ ءِ قرآن ءَ پہ بن بزوریت و بوانی، آ وت صاف بی، آ ہاکین و دنزیں ہم نہ بی۔ بلے ما قرآن ایر کتگاں چہ رمضان پرا رمضان، نوں دپش پچ کنیں، وانگ واک نہ کن، سوچکے جنیں کہ قرآن بس وشیں بوئی بکن، بلکیں قرآن اللہ رب العالمین ءَ دیم داتا پہ وانگ ءِ واسطہ، پہ عمل کنگ ءِ واسطہ کہ مردم آئی ءَ بوانی، آئی سرا عمل بکن، وتی زندگی ءِ طریقہ ءَ بزان۔ جی۔ بلے البتہ یکے مسیت ءَ خوشبو جن، قرآن خوشبو زورنگ گوں پرشی، اے شریں چیزے، اشتا ہچ وڑیں ممانعت نہیں۔ مہربانی۔ دگہ واجہ سوالے پدا جمعہ نماز باریں۔ چونکہ ما گنداں ہرچی کہ مئے حنفی برات ہستاں، ڈائریکٹ رواں مسجد ءَ چار جو سنت واناں۔ اولی گپ شی چار سنت شروع وانگ ثابت ہے حدیث ءَ چہ انا۔ دومی ایشیں کہ ما دگہ بھی حدیثے گنداں کہ اللہ رسول یک جستے مردمے کہ اللہ رسول فرمائنی کہ پادا وتی جستیں تحیات المسجد بوان۔ آ تحیات المسجد وانگ خطبہ ءِ بچا۔ چونکہ حنفی گوشاں خطبہ کہ چلگا بو تو ہچ موان کالی منند گوش بدار۔ اور یہ خطبہ بچا دو رکعت نفل تحیات المسجد وانگ اور حنفیان نزدیکا چار رکعت فرض جمعہ نماز ساری۔ تو اصل جمعہ نماز سنت اور فرض چکر ہو جا؟ جی، اول ما بزانیں کہ جمعہ جند نماز فرض آ دو رکعتاں جی۔ کہ ہمشہ امام اش گوں جہریہ وانی۔ جی۔ کہ اگن شان توکا مردم یک رکعتیا پش کپت و یکیا گون کپت، آ بزن جمعہ نمازا گون کپت، یعنی دو رکعت بوانیت تو سلام بداں۔ جی۔ مثلاً یک مردم یت مسیت تا امام دومی رکعت رکوع آئیں، اگن آہی دومی رکعت رکوع گون کپت، بزن آ یک رکعتیا گون کپتا۔ جی۔ گڑا ای پدا یک رکعت بوانی، بزن شیا جمعہ نماز گتگ گوں، ونتگے گوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من ادرک رکعة من الصلاة فقد ادرک الصلاة۔ جی۔ کہ ہر کسا یک رکعتے چہ نمازیا گت گوں، بزاں آئی جماعت گت گوں۔ اگاں یک مردم یا جمعہ یک رکعتیا گون کپت، بزاں آئی جمعہ نماز گتگ گوں۔ جی۔ بلے اگاں یک مردمے اتک، امام چہ دومی رکعت رکوع چست بوت، آئی نماز گت گوں، اے گڑا چار رکعت بوانے، بزاں شی دستا جمعہ نماز شو۔ ظہر کا بوانے۔ اے ظہر نماز جماعت بگی گوں، چاریں رکعتاں وتی پورا بکن۔ جی۔ اور البتہ جمعہ نماز چہ پیسر سنت نی کہ چنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونتا یا حکمی داتا، چوشیں ہچ وڑیں حدیث نی۔ جی۔ حدیث ہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ ہر کسی جمعہ روچا جام بشودی، وتا پاک و صاف بکن، پدا ماہلہ مسیتا بیئے، جی۔ وتا عطر و سینٹ بجن، پدا بیئتیں مسجدا اور دو مردم درمیانا جدائی مکن۔ یعنی لہتے جی۔ مردم کہتے مردم نشتگن شی کوپگا ہنگو دکہ دے، آئی کوپگا ہنگو کہ من روں دیما ننداں۔ جی۔ آ مردمے کہ دیما نندگ لوٹی ماہلہ بیئتیں ہمودا بنندی، پرچہ ماہلہ آیگے بلاہیں ثوابے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو ہر کہ اولی وہدا کہتے آئی ہشتری برابر ثواب رسی، بزاں صدقہ و خیرات ہے۔ دومی برابرا کہ گوکی ہے، سیمی گا کہ پسی ہے، چارمی گا کہ مرگی ہے، پنچمی گا کہ ہیکی۔ جی۔ وہدے کہ امام اسٹیج سرا کہ نندی تو فرشتہ وتی کاپیانا ہم بند کنن، خطبہ گوشدارگا لگاں۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فصل ما کتب له، پدا نماز بوان ہرچی کہ تو ونت کنے۔ اور بیان فرمائنت، وقتی کہ امام در اتک، یعنی اسٹیج سرا اتک و نشت، گڑا گپ مجاں۔ اور غفر له ما تقدم من ذنبه، آئی گوستگیں گناہ معاف باں۔ دگہ حدیث تہا کہ ای جمعہ و آ جمعہ درمیان ہفتگی گناہ معاف باں، دگہ 3 روچے ہم 10 روچے۔ جی۔ یعنی جمعہ نمازا چہ پیسر مقرریں سنت کہ مردم بگشی دواں یا چاراں، ہچ چوشیں ثبوت نے۔ جی۔ البتہ مردم چنچو کہ ونت کن نفل بوانی شتا ہچ وڑیں ممانعت نے۔ روایت انت کہ لہتے سلف، صحابہ کرام، تابعین ء مسیت ء اتکگاں، گڑا آہاں نفل ونتا ونتا تا کہ خطیب اتکگ و اسٹیج سرا نشتا۔ یکے کہتیں دو رکعت و ضروری و المی کہ مردم بوانی، تن دو رکعت نوانی منندی، توری امام خطبہ یا بھی ہم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ دیگا یک شخص اتک و مسیت تا نشت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائند، هل صلیت رکعتین، آیا تو دو رکعت وانتا؟ گوشتی لا۔ گوشتی قم فصل، پادا دو رکعت بوان۔ یعنی دو رکعت ضروری مردم بوانیت تو نو بنندی، تن دو رکعت نوانی، آہیا مسیت تا نندگ حق نے، سنت ہمشی کہ بوانی۔ جی۔ توری امام خطبہ یا بھی ہم شر۔ اور خطبہ کہ شروع بی، گپ جنگ مکمل ناجائز ایں۔ ہما اندازہ کہ یک مردمے گپا ایں تو آہیا اشارہ کت ہم نہ کنے کہ خاموش بو۔ اگاں یک مردمے اشارہ بکن یا گپ بجن، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، فقد لغا، بزاں آئی وتی جمعہ ثواب برباد کو۔ اور اے درستیں فضیلت کہ 10 روچے گناہ معاف بنت و اے ہما مردمانی واسطہ ایں کہ امام اسٹیج سرا نیتکگ و پیسرا مسیتا کہ جی۔ آ کہ خطیب آیگا چہ بعد مسیتا کہ اتیں، خطیب اسٹیج سرا ایں، واز شروع ایں، آئی ہما جمعہ ثواب رسی، بلے اے دگہ فضیلتاں چہ آ محروم ایں۔ جی۔ البتہ دگہ یک چیزے ہا کہ بانگ شروع بی، ہنچو اولی بانگ کٹی مردم پاد کایاں دو رکعت واناں، اشی ہم ثبوت حدیثا نے۔ جی۔ یعنی مردم کہ مسیتا کہ آ نماز چنچو کہ ونت کن بوانی، بلے اگاں یک مردم اے چیزا تخصیص بکن کہ بانگا چہ بعد مثلاً دو رکعت وانگی اولی بانگا بعد یا چار رکعت وانگی، اے جائز نہ ایں، پرچہ کہ اشی ہچ وڑیں ثبوت نے۔ البتہ جمعہ نمازا چہ بعد سنت چنچو کن؟ عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان فرمائنی، امام بخاری حدیث ذکر کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتی کہ نماز ونت و ختم کو جمعہ، تو فوراً پاد ات شو، یعنی لوگا دو رکعت ونت، مسیتا نماز نہ ونت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دگہ حدیث تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی، اذا صلى احدكم الجمعة فليصل بعدها اربعا، ہر کسے کہ جمعہ نماز وانی، پدا جمعہ نماز چہ بعد چار رکعت بوانی۔ ادا یک رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم ایں کہ حکم دیگا ایں جمعہ نماز بعد چار رکعت بوانے۔ یکے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند عمل ایں کہ جمعہ نماز بعد لوگا شتا دو رکعت ونتا۔ علماء گوشاں کہ اے دوئینانی جواز ہا۔ جی۔ اگاں یک مردمے، لہتے علماء چہ سلفا ثابت آہاں شش رکعت ہم ونتا، یعنی چار مسیتا و دو لوگا۔ بلے امام ابن قیم، امام ابن تیمیہ رحمہ اللہ اے دوئیں حدیث وت ما وتا جمع کتگاں۔ آ گوشاں ادا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ اگاں یکے جمعہ بعد سنت وانی گڑا چار بوانی، اگاں یک مردمیا مسیتا نماز ونت، یعنی سنت مسیتا ونتا، گڑا چار رکعت بوانی۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم ایں، آئی بزاں پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم سرا عمل کو ختم۔ اگاں یک مردمیا مسیتا نہ ونت لوگا شو، دو رکعت بوانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم عمل بوتا، ایشی ہم بزاں وتی جمعہ بعد سنت ونتا۔ یعنی اگاں یکے مسیتا وانی سنتاں گوشن چار بوانی، اگاں یکے مسیتا نہ وانی لوگا رو وانی دو بوانی، کجام سرا کہ عمل کن، انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت و فرمانانی سرا عمل کنگا ایں۔ لہتے گوشی البتہ جوازی ہا، اگاں یکے ششیں رکعت ہم وانی پروا نے۔ شیخ صاحب، دگہ سوالے ہستیں۔ سوال اش انت کہ جمعہ نماز ما گنداں کہ لہتیں جگہ یک آذانے بیتیں اور بعض جگہ دو آذان بیتیں۔ خاص طور پر ما پاکستان گنداں ہرچی کہ اہل حدیث جو ہستیں، اے صرف اشانی مسجد یک آذانے بیتیں۔ تو اصلاً قرآن اور حدیث چے ثابت ہیں؟ آذان یکے بی دو بی جمعہ روچا؟ جی، اصلاً ما بچاریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا، ابو بکر رضی اللہ عنہ زمانگا، عمر رضی اللہ عنہ زمانگا بانگ یکے بوتا۔ اچھا۔ ہما وہدا کہ خطیب اتکا وتی منبر سرا نشتا، نو بانگ بوتا۔ اچھا۔ یعنی بانگ یکے بوتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا، ابو بکر رضی اللہ عنہ، عمر رضی اللہ عنہ زمانگا۔ پدا وہدے کہ عثمان رضی اللہ عنہ زمانگ اتک، تو مدینہ آبادی ہم بڑان ات و بڑے مزن بو، اور مدینہ مسجد ہم یکیں مسجد آ ٹیما مسجد نبوی ء۔ جی۔ درستیں مردم ہمدا جمعہ نماز ادا کو۔ اور آ ٹیما چوشیں گاڑی و وقت ہم نہ بوتا کہ مردم ہرکہ بزاں کہ مرچی جمعہ وتی گاڑی ء چاری یا کلینڈرے چیزے چاری۔ جی۔ کہ مرچی جمعہ بزاں۔ تو حضرت عثمان رضی اللہ عنہ ء ہمے چیز دوست کت و پسند کو کہ جمعہ روچا یک بانگے چہ جمعہ بانگا پیسر دیگ بہ بی، پہ ہمے واسطہ تاکہ مردم بزاناں کہ مرچی جمعہ انت۔ جی۔ یک بازارے ہستہ مدینہ، آئی ءَ گوشاں زورا، سوق زورا، ہمودا عثمان رضی اللہ عنہ ہما بازار ءِ کرا یکے راہ دا کہ یا مردماں توار بجاں کہ نماز ءِ، نماز ءِ، تاکہ تیاریا بکناں جمعہ ءِ، یا کہ ہمودا بانگے بداں، ہمے واسطہ تاکہ مردم بزاناں مرچی جمعہ ءِ۔ اچھا۔ تو یقیناً اے بانگ امام بخاری رحمہ اللہ ءَ ہم ہمے حدیث ذکر کتا کہ مثلاً سائب بن یزید روایت کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ، ابو بکر، عمر رضی اللہ عنہ ءِ زمانگ ءَ بانگ یکے بوتا۔ وہدے کہ عثمان رضی اللہ عنہ ءِ وقت و دور ات، مردم باز بوتاں تو آہی یک بانگے حکم دا سوق زورا ءَ کہ اودا تاکہ مردم بزاناں مرچی جمعہ ایں۔ جی۔ او جمہور علماء نزدیک ءَ دومی بانگ ءِ دیگ مستحب ایں، یعنی سنت ایں، جائز ایں، یکے بانگ ءَ داں۔ جی۔ بلے ضروری و المی نہ ایں کہ مردم بداں۔ اور اے چیزا ہم کہ صحابہ کرام رضی اللہ عنہما یکے عثمان رضی اللہ عنہ ءِ اے بانگ ءِ خلاف نہ کتا، گوشاں اجماع سکوتی ایں۔ ہنچو گوشاں کہ عبداللہ بن عمر رضی اللہ عنہما اے چیز وش نہ بوت و دوستی نہ داشت، یعنی دومی بانگے۔ بلے حضرت عثمان رضی اللہ عنہ خلیفہ راشدین انت توکا گون ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین۔ دگہ جاگے بیان فرمائیں، عضوا علیہا بالنواجذ، کہ منی سنتاں وتی سرا المی بکنے اور خلفاء راشدینانی۔ جی۔ بلکیں بیان فرمائیت، ہما اندازہ شاں مہریا بدارے گوں وتی ہاروک ءِ دتانانی گوما، جی۔ تاکہ شما گمراہ مبے، پرچہ ہدایت و سیدھائی ءِ راہ ہمشیں۔ ہنچو ذکر کناں کہ عثمان رضی اللہ عنہ ءِ دورا حضرت علی رضی اللہ عنہ قاضی ءَ، تو یک مردمیا شراب وا۔ تو قرآن ءَ 40 کوڑا جنگ ءِ حکم داتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ 40 کوڑا بوتا شرابیا جنگ بہ بی۔ عمر رضی اللہ عنہ ءَ 80 ءِ حکم دا وقتے کہ مردم اے چیزے تہا سست بوتاں۔ تو علی رضی اللہ عنہ ءَ حکم دا یکیا عبداللہ بن جعفر ءَ کہ ایشی ءَ کوڑا بجن، فرمائنتے ایشی ءَ کوڑا بجن، ایشی مثلاً ہمے نشہ کتا، شراب وارتا، آئی کوڑا جنان کو، 40 کوڑا یا رست، گوشتے یکفی، بس کن۔ عمر رضی اللہ عنہ ءَ چنچو جتگا؟ 80۔ 80 کوڑا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ابوبکر زمانگ ءَ چنچو کوڑا بوتا؟ 40۔ 40۔ پدا عمر رضی اللہ عنہ 80 جک، مردماں کوتاہی و سستی کتگا۔ ادا عثمان رضی اللہ عنہ ءِ خلافت ایں و علی رضی اللہ عنہ عبداللہ بن جعفر ءَ حکم دیگا ایں کہ ایشی ءَ کوڑا بجن، وقتے کہ 40 ئی جا گوشتی بس کن۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ابوبکر زمانگ ءَ کوڑا 40 بوتگاں، عمر رضی اللہ عنہ 80 کتگاں، اے درہا سنتاں۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ خلفاء راشدین ءِ سنتاں ہم بزورے۔ جی۔ یعنی یکے 80 ہم جان تعزیراً کہ مردم کوتاہی کناں جت کن کہ حضرت عمر رضی اللہ عنہ 80 جتا۔ بلے فرمائنت احب الی، یعنی منا دوستریں 40 ءِ جنگ۔ پرچا؟ پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سنت ہمے بوتا اور ابوبکر رضی اللہ عنہ ءِ دورا ہم ہمے جنگ بوتا۔ البتہ اگاں یک مردمے دو بانگ داں، اے چوشیں بلاہیں مسئلہ نہیں کہ چشی تہا مردم نوں اختلاف جوڑ بکنت و دگہ جنجالے بیاری، اے چیزے جواز ہا۔ جی۔ بلے بہتر و شتر ہمشیں کہ مردم یک بانگے بداں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگا یک بانگے بوتا، ہمے ٹیما کہ خطیب اتکا منبر ءِ سرا نشتہ بانگ دیگ بوتا۔ جی۔ اگاں یک مسیتے یا یک جاگہے یا دو بانگ بی، مردم اعتراض مکن، پرچی ہچ وڑیں پرواہ نیں، چیزے جواز ہا۔ جزاک اللہ۔ شیخ صاحب، دگہ سوال اش انت کہ یک براتے ءَ زی من ءَ میسج کتگ ءَ، آ گوشی کہ یک مردے ءِ لوگ ءِ توکا مسئلہ بوتا، جنگے بوتا یا کہ چیزے بوتا، آ وتی جنین طلاق داتا۔ طلاق داتا، جنین ءِ مردم اور جنین شتا یک ملا ءِ کرا، ملا ءَ گوشتے طلاق بوتا۔ بلے ہمے یکیں ملا ءِ کرا پدا خاوند شتا، مرد شتا۔ تو ملا ءَ گوشتا طلاق نہ بوتا۔ تو اے برات جست کنشے کہ جن طلاق بوتا یا کہ نہ؟ اچھا، اول مسئلہ ہمشے، نکاح و طلاق مسئلہ یک حساسیں مسئلہ اے۔ جی۔ آئی بارہ تا مردم شر نزان، دو طرف خبراں گوش نداری، فیصلہ مکن۔ پرچہ بازیں کیس بوتا، ما ہمے ٹیم ملکا بوتگیں، لہتے مردم اتکا وتی گپ جتگاں کہ ما جنین مثلاً طلاق داتا، جی۔ ما لوٹیں رجوع بکنیں۔ جی۔ ما شانی گپ کہ گوش داشتگاں مکمل، ما گوشتا آ مردم مکمل میاریاں۔ جی۔ پدا کہ ما آہانی کرا شتگیں کہ شان وت ما وتا ٹہینیں، ما آہانی گپ اشکتگاں، پدا ما اے میاری کتا۔ جی۔ اے مسئلہانی توکا تاکہ دوئینانی مردم، کل منی آ لوگ واجہ، بانور مردم درہا یک جاگہ ببن، وتی گپاں نوں یک ملائے، یک شریں عالمے کرا، ہنچینے کہ آئی علم ہا، زانت ہا، آئی کرا وتی گپاں بجناں، نوں آ علماء یک فیصلہ و چیزے کن۔ جی۔ البتہ طلاق مسئلہ پہ فون ذریعہ یکے جست کنگا یا یکے سوالے بکن کہ باریں شی طلاق کپتگاں یا نہ کپتگاں، اے زانگ نہ بی۔ جی۔ پرچہ یک مردمے منی کرا کہ گپاں وتی دل مطابقا جاں، من گوشاں تی طلاق نہ کپتگاں۔ دگرے کہ ہمے مردمے، مردمے بانور مردمے، آ کہ جنین مردم وتی گپاں دگہ طریقہ یا جاں، من گوشاں طلاق کپتگاں۔ جی۔ پرچہ من نزاناں نا۔ نوں بہتر و شتر ہمشیں اے وڑیں مردم وتی علاقہ تہا یک شریں زانتکاریں عالمے کرا برواں، ہمودا وتی تفصیلی گپاں بجناں، آشانی مسئلہ حل کنت و داں۔ ہاں، طلاق ءِ مسئلہ جست کنگ ہمے وڑا مردم جواب دات کن کہ اگاں یک مردم یا یک طلاقے داتا رجوع کت کن نہ کن، اے حکم چی ایں؟ یکیا دو طلاق داتا، یکیا طلاق داتا، اے 3 ماہ پورا بوتا، اشی حکم چی ایں؟ آ الگیں مسئلہ اے۔ بلے اے کہ یک مردم یا طلاق ہنچو فتوا ذریعہ، پہ ٹیلیفون ذریعہ، پہ سوال ذریعہ کہ مردم بداں اشی طلاق کپتگاں یا نہ کپتگاں، اے چو گوشگ نہ باں، پرچا کہ اے حساسیں مسئلہ ایں۔ اگاں تو یک مردمے طلاق ءَ دیئے، تو یک خاندان، یک لوگے تباہ کو۔ جی۔ اے وڑیں مسئلہ مردم ہما بازار عالم شریں اندازے ءَ گوش بداراں، کجام وڑا کہ آ سمجھا حق ایں، ہما بابت ءَ فیصلہ بکناں۔ جی۔ شیخ صاحب، دگہ سوال شے گوارے مارا میسج کتگ کہ جو است منی چکا سئے چکراں قرآن ختم کتا ماشاءاللہ، بلے منی چک نماز وانگا نہیں، چونکہ ساری ہم سک باز سختی کتا نماز بوانی تھے، بلے مرچاں ما یل داتا، تو اشی واسطہ دعا استغفار استیں؟ البتہ ضروری و المی کہ مردم وتی چکانی تربیت ءَ بکن۔ جی۔ اور چکان ءَ قرآن وانگ ءِ شوق ءَ بداں۔ جی۔ کہ مثلاً بچہ دنیا ءِ کتاب ءَ ما ہنا چنچو شوق دیں۔ جی۔ تو شیا بوان ترا نوکری رسی، ترا تنہا رسی، تئی رتبہ مزن بی۔ جی۔ ما مکمل آہی تربیت ہنچو کتا، گونڈو ہمے سمجھی کہ منی اصل مقصد دنیا ءِ زندگی ایں۔ جی۔ یقیناً دنیا ءِ زندگی ءَ مردم پہک فراموش مہ بی، بلکہ مردم چکے ہنچو تربیت ءَ بکن کہ تئی اصل آخرت ءِ زندگی ہمائی کوشش ءَ بکن، بلے دنیا ءَ تو نشتگے، دنیا دار الاسباب بزاں کار ءِ سبب ءِ محنت ءِ جاگہیں، چشی ہم مردم بے حال مہ بی۔ جی۔ مردم چکا ہمے بگوشی کہ تو قرآن مجید ءَ وانے، اللہ رب العالمین تئی درجہاں بلند کن، جنت ءَ تئی رتبہ مزن باں، قرآن وانے تئی گناہ معاف باں، قرآن وانے اللہ رب العالمین تئی گناہانا معاف کن، قرآن قبر ءَ تئی واسطہ سفارش ءِ سبب بی، قیامت ءَ ترا چہ جہنم ءِ آس ءَ بچارینی۔ دومی اے چیز مات و پتانی واسطہ ضروری و المی ایں کہ آ وتی چکانی تربیت ءَ بکناں۔ جی۔ اخلاق بہ بی، لین و دین بہ بی، مردمانی گوما گپ و تران بہ بی، تعلیم بہ بی، نماز بہ بی، اے درستیں چیزانی مات و پت مسئول ایں اور قیامت ءَ آ دوئیناں جست کنگ بی۔ جی۔ آ مات و پتانی چک بچکاں یا جنکاں، کوشش بکن بچکان ءَ پاد بکن، وقتے کہ آہانی عمر 7 سال بو، آہان ءَ دستا بگی، آہان ءَ گوں وتا مسیت ءَ نماز ءَ ببا۔ اور آ کہ جنکاں آہان ءَ ہم پاد بکن، پہ ٹیم وتی نماز ءَ لوگ ءِ تہا بواناں پنچ وقت ءَ۔ جی۔ اے شفقت و مہربانی اے نہیں پتے کہ چک 7 سال ءَ برزیں یا 10 سالیں، پجرا وابیں، آہی ءَ مسیت ءَ نماز ءَ نبا کہ منا وتی چک ءِ سرا رحم کے۔ جی۔ بلکیں آ وتی چک ءَ جہنم ءِ آس ءِ نیمگ ءَ برگا ایں۔ آیا تو گندے اگاں یک لوگے بن ایں، آس لوگا سوچگا ایں، تئی چک اگاں سے روچیں بے وابیں، ہنو گھنٹے بیت وپتہ، تو اے کلے کہ ہنو وپتہ؟ تو اے فوراً پاد کنے، تو گشے بلے وابے حراب بی، بلے آسے مسوچی۔ تو ہمے بسمجھ کہ اگاں تو وتی چکا کلے آ بوپسی، بزاں تو آیا جہنم آس نیمگا برگا ئے۔ اللہ بیان فرمانی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اے مؤمناں، وتا، وتی جندا، وتی چک و جنیناں چہ جہنم آسا ببچے۔ آہانی تربیتا بکنے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین واضربوهم علیها وهم ابناء عشر سنین۔ اگاں ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ و رہبندا بزوریں، تو مئے چک یقیناً نماز کناں۔ بلے ما مرچی آ راہ و رہبندا نزوریں۔ نوں چک کہ مزن بی، بالغ بی، وتی پادانی سرا اوشتی، نوں من گوشاں منی چک نماز نہ کن۔ آیا من تو چک ءِ تربیت کسانیا کتا؟ من تو دنیا باریا چک ءِ تربیتا کنیں، آئی وانگا چاریں، آئی تعلیما چاریں۔ باریں من تو اے چیزا چارگائیں کہ چنچو، چی اندازہ منی تئی چک چہ دینا دور بوگائیں؟ اے مردما کمو فکر و حیال بہ بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، چکانا وقتے کہ 7 سال بی، آہانا نماز حکما بدیے۔ یعنی 7 سالا پیسر تو چکا نماز حکما مدے، پرچا کسانے۔ بلے اگاں آہی 7 سالا پیسر نماز کو، آئیا بگلا، آئی تعریفا بکن کہ شریں کارے تو کو، تاکہ چیزا دوست بداری۔ اگاں حرابیں کارے کتے 7 سالا پیسر، آئیا مجاں حبر مدے۔ بلے تو ہنچیں اندازہ پیش بیا بزاں تو چہ اے کار کنگا نہ وش ئے، بزاں اے کارا مکن۔ بلے شریں کارے کن، اے تعریفا بکن تاکہ گونڈو دل توکا اے چیز کہ پیداک بیا گیشتر شریں کار کوششا کن۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمانت، گونڈو 7 سال بی، آہیا وتی دستا بگر، آہیا نمازا بر گوں مسیتا۔ یقیناً آ گونڈو کہ 7 سالیں پتی دستا بگر، گوشی برے مسیتا، آ گونڈو گل بی۔ گوں خوشی گوما کہ انچکے ہڑے نہ کن، گوشی من بزاں پت ہمراہاں مسیتا روگایاں۔ مرچی کہ آئیا با اے گونڈو عادت کن گڑا نمازا یلہ نہ داں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں تو آئیا نمازا برت گوں بلے کوتاہی کو، 10 سال بعد انگتا کوتاہی کو، بلکیں آہی تادیب دیگ واسطہ آہیا کمکے بجن، چوناں کہ بپروشے خون بہ بی، ہکلے بدئے، کمو زہر بگر، انچو مثلاً تو چانپٹے جا کہ پرچہ نمازا نیتکگے، پرچہ مسیتا دیر کتا۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ تعلیما۔ اگر مرچی ما ہمے اندازہ وتی گونڈوانی حیالا بکنیں، ابداً مئے گونڈو بے نماز نہ باں۔ چہ 7 سالا ما ہنی تربیتا شروع بکنیں، 10 سال بی خبرش بدے مسیتا بریں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، 10 سال بی آہانی بسترانا جدا جدا بکنے، آہانا لوگ تہا الگ الگ بوانینے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ چہ شما ہر یکے وتی چکانی مسئولیں، قیامت آہیا چکانی بارہ جست کنگ بی۔ یک یک اللہ رب العالمین مارا جست کن کہ ما وتی چکانی چی اندازہ تربیت کتا۔ بایدیں ای چیزے تہا مردم کوتاہی مکن کہ اصل چیز انسان دین، آہیا دین کہ نبو، دنیا چی اندازہ آہیا گون بو، چہ دینا دور بو، بزاں تباہ و برباد۔ شیخ صاحب، دگہ سوالے ہستیں۔ سوال اش انت کہ یک انچیں بیماری قوم توکا ہستیں، حسد کنگ، ضد کنگ۔ تو سوال اش انت کہ حسد کنگا چہ مردم بچی چون اور حاسد جو ہستیں چماں چہ، آئی نظراں چہ وتا چون بہ بچائینی؟ جی، اول ما بزانیں حسد کنگ یک بلاہیں گناہے، گناہ کبیرہ اے۔ جی۔ بغیر توبہ ءَ معاف نہ بی۔ جی۔ حسد ءِ معنی مطلب ہمشیں کہ یک مردمے ہمے تمنا و ارادہ ءَ وتی دل توکا داری کہ فلان مردمے نعمت ہرچی کہ اللہ رب العالمین ءَ داتہ آ درہا دور بیایاتنت و آیا اے نعمت مرساں۔ جی۔ اگاں یک مردمے اے تمنا ءَ بکن کہ اللہ تو آیا چنچو نعمت داتہ، منا ہم ہمینچو بدے کہ تئی رحمت ہنچو بازاں اور تئی کرا ہچی کمی نہیں، اے شریں چیزے و شریں طلبے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمانت، لا حسد الا فی اثنتین۔ مردم دو چیزے تا حسد کت کن، دگہ چیزے سیمی و چارمی تا حسد کت نہ کن۔ جی۔ یکے اللہ راہ، یکے صدقہ و خیرات کن۔ اے گوشی من ہم اللہ ءِ راہ ءَ دیاں، پرچہ آ دیگا انت تاکہ منی درجہ ہم قیامت ءَ بلند باں، شریں کارے۔ یکے قرآن وانگ ءِ تہا، نماز وانگ ءِ تہا، دینی معاملاتانی تہا، اے شریں چیزاں۔ بلے البتہ اے حسد دارگ کہ یکے فلانی ءِ مال ختم بہ باں یا آئی نعمت برو یا آئی سرا زہر وا، چی چیزاں چی بچگ ءِ واسطہ لہتے چیز علمایاں ذکر کتا، آہاں مردم وتی ذہن ءِ تہا بداری، انشاءاللہ بچی۔ اول ما بزانیں کہ ہچ مسلمان ءِ واسطہ جائز نہیں کہ دومی مسلمان ءِ سرا حسد بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا۔ یک مسلمانے گوں دومی وتی مسلمانیں براتا حسد مکنے، یکے گوں دومی براتا کینہ مکنے، یکے گوں دومی براتا دشمنی مکنے، بلکہ وت ما وتا برات ببے کہ شمارا اللہ دینی برات کتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ایاکم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب۔ کہ خبردار وتا دور بدارے چہ حسد ءَ، پرچہ حسد نیکیانا ہنچو ختم کن کہ آس دارا چون وارت و ختم کن۔ اور ہمے وڑا معاویہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ ما ہر مردم ءَ راضی کت کناں بغیر ہما مردم ءَ کہ آئی دل تہا حسد ہا۔ آ ہچبر راضی نہ بیت و ہرچی بکن، آ ہما وقت ءَ راضی بی کہ آئی نعمت چہ آئی دستا برو، نوں اے گل و خوش شادان بی۔ آیا تئی براتیا کہ اللہ ءَ نعمتے داتا، آ چہ آئی دستا برو، ترا فائدہ رسی کہ تو خوش بے؟ بلکہ آ نعمت اللہ ءَ داتا، اللہ ءَ زانتا کہ آ نعمت حقداریں، اللہ بہتر زان۔ علماء گوشاں اے چیزا مردم وتی ذہن ءَ بداری، اول ہمے چیزا کہ حسد کنگ یک بلاہیں گناہے، گناہ کبیرہ، بغیر توبہ ءَ معاف نہ بی۔ دومی، حسد کنگ اللہ ءِ تقدیر ءِ سرا اعتراض کنگ ایں۔ پرچہ تقدیر درستیں جہان ءِ ہر مردم ءِ اللہ رب العالمین ءَ چہ زمین و آسمان ءِ خلقت ءَ 50,000 سال پیسرا لکھتا۔ اے نعمت، اے مال، اے دولت، اے وشی، اے خوشی اللہ ءَ آئی تقدیر ءِ سرا لکھتگاں۔ تو آئی سرا حسد کنے، زہر ورے کہ چہ آئی اے مال و اے دولت دور آیاں، بزاں تو اللہ ءِ تقدیر ءِ سرا ناراض ئے۔ اللہ رب العالمین بیان فرمانی، ام یحسدون الناس علی ما آتاهم اللہ من فضلہ۔ اے یہودیانی صفت ایں۔ اللہ بیان فرمانی، آیا شما زہر ورے ہما مردمانی سرا کہ آہانا اللہ رب العالمین ءَ لہتے چیز داتا چہ وتی مہربانیا؟ ہاں، تو اللہ کرا دعا بکن کہ یا اللہ، تئی خزانہ بازاں، تئی کرا ہچی کمی نی، ہمینچو تو آہی ءَ داتا منا بدے، تاکہ ما ہم تئی راہ ءَ خرچ بکناں، ما ہوں وتا نیکیں کارانی تہا ہور بکناں۔ اور اے چیزاں ہم بزاں، وقتے کہ یک مردمے ءَ دی کہ آئی ءَ چیزے ہا، فوراً آئی ءَ گندی ماشاءاللہ بکن، برکت ءِ دعایا بکن، پرچا کہ آ پرائی حسد ءَ آئی داتگیں مالانی تہا ہچ وڑیں کمی نیے۔ اے چیزاں مردم بزاں، بلکیں چہ حسد ءَ آئی دل دور بیان بے کہ من مپت ءَ چہ وتا پریشان کناں۔ پرچا کہ حاسدیں مردم پبن پریشان ایں، پبن غمگین ایں، پرچا آئی دل جوش ورگا ایں۔ وتی جندا بیمار کن، وتی جندا پریشان کن پہ دگرے واسطہ۔ مردم وتا پریشان مکن، وت جہد بکن، وت کوشش بکن۔ چنچو کہ اللہ رب العالمین آئی تقدیر ءَ لکھتا آئی ءَ رسی، آ چیزے کہ آئی تقدیر ءَ نے آئی ءَ نہ رسی۔ اللہ ءَ چہ دعا بکن کہ اللہ رب العالمین منا بدہ ہمینچو آئی ءَ داتگے، بلے پہ حسد ورگا آئی مالانی تہا کمی نیے۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، لہتے کلمات گوش گوں، گوشتے، واعلم، اے چیزا شر بزاں، اے مسلمان ذہن ءِ تہا بنیادی چیزاں کہ مسلمان شاں وتی ذہن ءِ تہا بداری۔ واعلم ان الامة لو اجتمعت على ان ينفعوك بشيء لم ينفعوك الا بشيء قد كتبه الله عليك، ولو اجتمعت على ان يضروك بشيء لم يضروك الا بشيء قد كتب الله عليك، رفعت الاقلام وجفت الصحف۔ اگاں پوریں دنیا یک مردمیا فائدہ دیگ بلوٹی، آ فائدہ کہ رب العالمین نہ لکھتا یا نہ رسی۔ اگاں درستیں دنیا یک مردمیا نقص دنبا بباں، اللہ رب العالمین پرائی آ نقص نہ لکھتا، آئی نقص نہ رسی۔ اے چیز مسلمان ذہنا بباں، مسلمان بہادر بی۔ مسلمان نہ ترسی۔ مسلمان ءِ دل تہا صرف خدا ءِ، اللہ رب العالمین ءِ ترس و خوف ایر بی۔ بلے مسلمان ءِ عقیدہ وقتے کہ مضبوط بی، گڑا چہ حسد و بغض و کینہ ءَ وتا دور داری۔ اور اے چیزا بزاں کہ اے چیز اللہ رب العالمین ءَ آہی تقدیر ءِ تہا لکھتا، اے آہی واسطہ خیر ایں۔ اے نہیں کہ آئی مال و دولت ہا قیامت ءَ جست نہ بی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قیامت ءَ انسان پاد نہ سراں تاکہ آئی ءَ پنچ چیزے جست کنگ نہ بی۔ چہاں یکے ہمشی مال، اے دولت تو چون کمائینتا، چون خرچ کتا، یک یک ءَ حساب گرگ بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، غریب 50,000 سال پیسر چہ سیریناں جنت ءَ رواں۔ بلکیں اے مال و دولت کہ اللہ آئی ءَ داتا، ترے بداں، تئی واسطہ وبائے جانے بی۔ تئی واسطہ چہ دین اسلام ءَ دوری ءِ سبب بی۔ اللہ زاں کہ کئے ءَ چنچو مال بداں، آ حکیمیں ذاتے، باخبریں ذاتے۔ آ زاں کہ اے مال ءَ چون خرچ کن اور آہی چون خرچ کن۔ اللہ زاں کہ اشی ءَ مال دیگ خیریں اور اشی واسطہ خیر نہ ایں۔ اللہ رب العالمین کسی سرا ظلم نہ کن۔ اللہ بیان فرمائنی، ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض ولكن ينزل بقدر ما يشاء إنه بعباده خبير بصير۔ اللہ رب العالمین اگر اے رزق و روزی کشادہ بکتیں، درستیں دنیا ءِ تہا یک وڑا بداتیں نا، گڑا زمین ءِ سرا فساد بو۔ ہر کس ءَ واجہی لوٹے، ہر کس دومی کار ءِ واسطہ تیار نہ بو۔ بلے اللہ رب العالمین نازل کن روزی دا ہما اندازہ کہ آ لوٹی۔ پرچا؟ إنه بعباده خبير بصير۔ آ ذات وتی بندہ ءَ خوب زاں، شر زاں، شر آگاہیں کہ اے چونیں بندہ ئے، اشی واسطہ چنچو مال خیر ایں، اللہ رب العالمین ہما اندازہ آئی ءَ داں۔ بلکیں مال ءِ کمی اگاں تو تکلیف و پریشان بے، دعا کنے، تئی گناہانی سبب ہم بن اور اللہ رب العالمین زاں کہ تئی واسطہ اشی تہا خیر مان نے۔ اے چیزاں مردم وتی ذہن ءَ بداری، بلکیں چہ حسد ءَ اللہ رب العالمین آئی ءَ دور بداری، پرچا اللہ ءِ تقدیر ءِ سرا ایمان بہ بی، اللہ ءِ رزق و روزی ءِ بہر ءِ سرا آئی ءَ ایمان بہ بی، اللہ ءِ فضل و کرم یکے ءَ داں، یکے نہ داں، بلکیں برات سرا زہر مہ، وتا میاری بکن، پرچہ وت کم و محنت کن، وت محنت بکن، کوشش بکن۔ اگاں آئی تقدیر ءَ چیزے لکھتا آئی ءَ رسی، اگاں نہ لکھتا، آ بزاں کہ اللہ رب العالمین ءَ منی تقدیر ہمے وڑا کتا، ضرور شی تہا منی واسطہ خیر ہا، بلے منا پریشانی و تکلیفی رسی۔ البتہ دگہ مردمے وتا چون بہ بچارینی، اشی بہتر و بہتریں طریقہ شتریں ہمشیں مردم کہ بہ بچی، اول ہمشیں کہ مردم ہر چیز ءَ خاصتاً اے دور ءِ تہا سر عام مکن۔ یک مردمے نوکیں لوگے بندی، فوٹو ءَ کشی، ویڈیو داتے فیس بک ءَ، واٹس ایپ ءَ، یا ہوٹل ءَ شو، یا گدے زرتے، یا پوشاکے، یا وتی چکے فوٹوے کشی، آئی ءَ خوبصورت کنت و شنگ کن۔ پرچہ بازیں مردم ہا کہ آہانا ضد و حسد کے۔ بازیں مردم ہا آہانا مال و دولت نے، چو دومی وڑا کہ برو ہوٹلا نان بوا یا چوشیں لوگے ببندی یا اللہ رب العالمین آئی ءَ چوشیں خوبصورتیں اولاد نہ داتا۔ آ زہر و حسد وا یا حسد کے اور حسد اثر ہم کن۔ بعد مردم ہر چیز ءِ ضرورت نہیں کہ مردم شنگ بکن۔ دومی چیز بہتریں علاج ہمشیں کہ اگاں یک مردمے ءَ حسد بو، حسد آئی سرا اثر کو، آ ہمے بسمجھی آ وت کوتاہی، وت اللہ رب العالمین ءِ فرمانبردار مکمل نہ ایں۔ پرچا اگاں یک مردمے اذکارانی پابندی ءَ بکن، صحب و بیگاہ ءَ، تو آئی ءَ ہچی نقصان دات نہ کن۔ خاصتاً مردم اذکارانی پابندی ءَ بکن کہ آہانی تہا سئے قل ہستاں، قل هو الله احد، سورت اخلاص، سورت الفلق، سورت قل اعوذ برب الناس، سے رندا صحب و بیگاہ وانگیاں، فجر نماز ءَ بعد، مغرب ءَ بعد، اذکارانی توکا گوناں، ہر نماز ءَ چہ بعد یک یک رند وانگیاں۔ اے دعا، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اے صحب و بیگاہ ہرچی اذکاراں، اشاں مردم بوانی، مردم چہ درستیں چیزاں وتا بچارینت کوت کن۔ ہمے وڑا تقریباً حسد کنوک و نظر کنوک یکیں مردم باں، آ مردم کہ حسد کن، نظر ہم ہما کن۔ یک مردمے زان کہ مثلاً منا یک مردمے حسد کتا یا نظر کتا، اگر آہی نزانت تو ہمے اذکاران یک مردمے پابندی گوما بوانی، انشاءاللہ آئی اللہ رب العالمین آئی شفا داں۔ اور قرآن بوانی، رقیہ شرعیہ بوانی، آئی علاج اللہ رب العالمین وت کن، آئی وت وش کن۔ مردم وت قرآن بوانی، قرآن وت شفائے۔ مردم غور و فکر گوما بوانی، اے نہیں یک روچی قرآن وانی پدا یلہ داں، بلکیں قرآن مردم و دائمہ بوانی کہ قرآن تئی نجات سبب ایں، قیامت تئی اجر و مزہ ہم بلند کن اور ترا شفا ہم داں۔ اللہ رب العالمین بیان فرمانی، قرآن مجید شفا پہ انسانیت واسطہ۔ اگاں یک مردمے زان کہ پلانی ءَ پلانی نظر کتا، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم یک سفری آیا، یک کورے یا چمگے گورا شتاں، لہتے صحابی جان شودگا، یکے نام سہلہ، سکیں خوبصورتیں صحابی ءَ، اسپیت اسپیتا۔ تو آئی عامر بن ربیعہ دی، آ گڑے حیران بوت شی خوبصورتیا، تو آ کپت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا اتکاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم عامر بن ربیعہ حکم دا کہ وتا بشود۔ اوگشاں وتی دیمی ششت، پدا وتی دست ششتاں سروشک، پدا وتی کونڈی ششتاں اور پادانی پونزک اور راستیں کشا چہ پادے بنا، یعنی پادے بنا راستیں کشا تاں جہلا ادا ہم آپ بر بریچی اور اے درستیں آپ یک طبقے توکا بباں، پدا ہمشہ ہما کہ نظر کنگ بوتا ہما سرا بر بریچاں۔ آ وہدے کہ اے آپ ہما سہلی سرا بر ریتکاں، ہما دمانا شر بوت و برابر بوت و وتی قافلہ گوما روگا لگے۔ یا ہمے وڑا اشی اگاں یکے نزانت و پیم نبی، عام وضو بگی، ہمے نماز وضو کہ نماز مردم چونگی زن ضروری نہیں، سے سے رندا مکمل توری یک رندے اے دزمازا و آیا کمو فرق ہے، اگاں یکے ہما وڑا وضو گی ہم فرقی نہیں۔ اگاں یکے یک رندے مثلاً دستا شودی، پدا دیم ششت، پدا وتی سروشکی ششتنت و پدا وتی پادی ششتن، کونڈی ششتن، یا پہ تاسیا کتنت و آیا بریت، آ ہم وش بی، آئی اللہ رب العالمین آیا شفا دن۔ بلے اگاں یکے نزانت تو اذکارانی پابندیا بکن۔ جزاک اللہ خیر۔ شیخ صاحب، دگہ سوالے ہستیں۔ سوال چی وڑیں کہ نمائندہ مسلمان جو ہستیں دیما قبلہ ءَ کنن نماز واننتے، تو اولی سوال اشیں کہ قبلہ ءِ جند ءِ جو ہستیں آیات قرآن اور حدیثہ چہ کوا چہ ہستیں، دومی اشیں قبلہ ءَ چہ ساری اللہ ءِ رسول ءَ دیم کوا کتا جو ہستیں مکہ ءَ چہ ساری دیم کوا کتا ونتگی نماز؟ جی، وہدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ ءَ دیم پہ مدینہ ءَ اتک، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نماز کو دیم گوں بیت المقدس ءَ کو، یعنی فلسطین ءِ نیمگ ءَ بیت المقدس ءَ۔ جی۔ تقریباً 16 یا 17 ماہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیم ہمانگورا۔ جی۔ تو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خواہش ہمشہ کہ اللہ رب العالمین مارا مئے قبلہ بیت اللہ ءِ نیمگا بکن، مکہ ءَ، جی۔ تاکہ ما دیما ہمانگو بکنیں، نماز بکنیں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی دیم ہم بار بار آسمان ءِ نیمگا چست کو، چہ اللہ رب العالمین ءَ ہمے امید داشت کہ اللہ رب العالمین بلکیں آہی اے واہشت ءَ پورا کن۔ جی۔ تو اللہ رب العالمین ءَ اے آیات نازل کو، قد نری تقلب وجهک فی السماء۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، ما گندگائیں تئی دیما بار بار چست بوگا آسمان ءِ نیمگا۔ فلنولینک قبلة ترضاها، نو الما ما تئی دیما ہنچیں قبلہ ءِ نیمگا برچکرینیں کہ تو راضی بہ بئے۔ اللہ رب العالمین بیان فرمانی، فول وجهک شطر المسجد الحرام، نو دیما گوں وتی باحرمتیں لوگ ءِ نیمگا بکن، بیت اللہ ءِ، جی۔ یعنی مکہ ءِ کعبہ ءِ۔ وحیث ما کنتم فولوا وجوهکم شطرہ، ہر کجا کہ شما بے وتی دیما بیت اللہ ءِ نیمگا بکنے۔ یعنی اے آیات ءِ نازل بوگا چہ بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی دیم بیت اللہ ءِ نیمگا کو۔ ہر کجا کہ مردم بی، نماز ءِ وقت بی، آئی واسطہ ضروری و المی وتی دیما گوں بیت اللہ ءَ بکن تو نماز بکن۔